چئو نه سبحان الله. چوٿين نمبر تي ڪلام الله. الله سائين پنهنجي قرآن ۾ ٿو فرمائي، فرمائي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. چئو نه سبحان الله. رب سائين فرمائيندو پيو آ قرآن خزانو مان الله جو آ، حفاظت به مان پاڻ پيو ڪيان. قرآن جي هر سورت آيت لفظن ۾ محمد سايل آ، ها سايل آ، ها سايل آ. هر مومن جي تن من ۾ پرين جذبن ۾ محمد سايل آ، ها سايل آ. توريت ڏسو ۽ زبور ڏسو، توڙي جي ڀلي انجيل ڏسو، انجيل ڏسو. تن سارن جي ورقن متنن نڪتن ۾ محمد. چئو نه سبحان الله. نظر ڪجان الله تبارڪ و تعالي بيت الله جي حفاظت فرمائي آ، رسول الله جي حفاظت فرمائي آ، ڪلام الله جي حفاظت فرمائي آ، ولين جي رب حفاظت فرمائي آ. نظر ته ڪجان تون ڪهڙي پيغمبر ڪريم جو امتي آ. پاڪ نبي امام الانبياء منهنجي محمد مصطفيٰ جي ختم نبوت جي به الله حفاظت فرمائي آ. چئو نه سبحان الله. اوهان علماء کان ٻڌندا آهيو، مان ته وعظن ۾ چوندو رهندو آهيان، ختم نبوت جو الله جيڪڏهن پوليس وارن کان وٺي رب جي مرضي آ، چورن کان وٺي رب جي مرضي آ، جاهلن کان وٺي رب جي مرضي آ، ٽانگي هلائڻ وارن کان وٺي رب جي مرضي آ. واقعو ته ٻڌندا آهيو، نظر ته ڪجان عبدالحق آرائين قادياني آ، نبي پاڪ محمد مصطفيٰ جي شان ۾ گستاخي ڪئي وئي. حاجي ماڻڪ شر اوهان واقعو ٻڌندا هو، پڪا چانگ جو آ، ان جو جيڪو ڪيس لڙيو هو، ڳاڙهي موري جو سيد غوث علي شاهه، غوث علي شاهه آ، غالباً اڃا به غالباً موجود هوندو. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، مان ته واقعي جو مطالعو ڪيو، جڏهن حاجي ماڻڪ رحمة الله عليه خيرپور جي جيل ۾ پهتو آ، جيل جو سپريٽن آ، سو به سيد آ، ان جي گهر واري سيد زادي آ، جڏهن حضرت حاجي ماڻڪ رحمة الله عليه جيل جي ان جيل جيل ۾ پهتو آ، نظر ڪجان جيڪا سپريٽن جي گهر واري آ، سيد زادي آ، رات جو ٽيم آ، ستي پئي آ، خواب ۾ محمد مصطفيٰ جو ديدار ٿيو آ. چئو نه سبحان الله. امام الانبياء محمد مصطفيٰ خواب ۾ آيا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اما تنهنجي ناني محمد مصطفيٰ جو مهمان تنهنجي مڙس جي جيل ۾ پهتو آ، صبح جو ٽيم ٿيو آ، مصلي تان لهي ڪري پنهنجي مڙس ڏي ايندي پئي آ، چي تنهنجي جيل ۾ نئون ڪو قيدي آيو آ، اهو جيلر چوندو پيو آ، اهو ته قاتل آ، نظر ته ڪجان، الله اڪبر ڪبيرا، ان ان جي جيلر جي گهر واري چوندي پئي آ، اهو زاني ناهي، شرابي ناهي، منهنجي محمد ڪريم جو مهمان آ، پاڪ نبي منهنجي محمد مصطفيٰ پارت ڪئي آ، اما اهو تنهنجي ناني محمد جو مهمان، ماني ان ڏي پچائي تون موڪلجان. ان جيل جي گهر واري حاجي ماڻڪ رحمة الله عليه ڏي ماني موڪليندي پئي آ. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، جڏهن ڪورٽ ۾ مسئلو پهتو آ، مولا محمد علي جالنڌري رحمة الله عليه خيرپور جي جيل ۾ حاجي ماڻڪ رحمة الله عليه ڏي ملاقات تي آيو آ. جج چوندو پيو آ، او غوث علي شاهه، پنهنجي ان پنهنجي ان حاجي ماڻڪ کي ته سمجهان، جيڪڏهن هاڻي به قتل جو انڪار ڪندو آ، مان آزادي جو فيصلو ڪرڻ جي لاء تيار آ. حاجي ماڻڪ تنهنجي جذبن تون قربان، حاجي ماڻڪ تنهنجي محبت تون قربان، حاجي ماڻڪ تنهنجي عزت ۽ عظمت ۽ وقار ۽ مرتبي تون قربان وڃان. چئو نه سبحان الله. نبيان دا لال ويکو، نبيان دا لال ويکو، نبي با ڪمال ويکو. الله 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 الله. نبي دا شان ويکو، نبي دا شان ويکو، نازل قرآن ويکو، نبيان دا خان ويکو. ڏيان ٿو سبحان الله الله اڪبر ڪبيرا. جڏهن مولانا محمد علي جالنڌري رحمت الله عليه حاجي ماڻڪ سان ملاقات ڪئي آ، پٽ تنهنجي جان جو مسئلو آ. حاجي ماڻڪ رحمت الله عليه چوندو پيو آ، سائين مان حاجي به آهيان، مان نمازي به آهيان، زڪواتي به آهيان، پر مان حج ته ڪيو، حج به ڪيو آ، زڪوات به ڏيندو آ، نيڪ به ڏاڍو آ، پر مان کي محبوب مصطفيٰ جو ديدار نه ٿيو آ، مان ڪيئن مان ان شيء جو انڪار ڪيان، منهنجي لاء جيل ته جنت بڻجي ويو آ. رات واندي ناهي جو نبي پاڪ محمد ڪريم جو ديدار نه ڪندو آ. نظر ڪجان، اها هڪڙي ته نيڪي آهي، ان نيڪي جو انڪار ڪيئن ڪيان؟ نعرا هڻي جيل ۾ قربان ٿي ويو. محبوب مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جي عزت جو مسئلو آ. رب ختم نبوت جو ڪم ڌاڙيلن کان به وتو آ. علماء کان واقعو ٻڌندا آهيو، هڪڙا بزرگ چوندا آهن اهو واقعو عطا الله شاهه بخاري جو آ. نه نه، بخاري ته پراڻو بزرگ ٿي گذريو آ. اهو واقعو مولانا محمد امين اڪاڙوي رحمت الله عليه جو آ. مولانا محمد امين لکندو پيو آ، اڪاڙا ۾ ختم نبوت جو جلسو رکيو آ. قادن اعتراض ڪيو آ چي ختم نبوت جو جلسو نه ٿيندو، نبي جي سيرت جو جلسو نه ٿيندو، قرآن جو پروگرام نه ٿيندو. مولانا محمد امين ٿو فرمائي، وقت جو ڌاڙيل آ، وقت جو ڊاڪو آ، نورو تنهن جو نالو آ. علماء کان ٻڌندا آهيو، مولانا محمد امين ٿو فرمائي، عالمن جو جٿو نوري جي ڌڙ تي ويو آ. نورا زاني ته وڏو آ، شرابي ته وڏو آ، ڏوهي ته وڏو آ، ميرو ته وڏو آ، اڄ نبي پاڪ محمد مصطفيٰ جي عزت جو مسئلو آ ته نورو ڌاڙيل چوندو پيو آ، نه گهٻرايو نه، اڄ هي توهان ملن جو جلسو ناهي، هي نوري ڌاڙيل جو پروگرام آ. قاديانين جا دروازا کڙڪائي چوندو پيو آ، متان توهان ۾ جرئت پيدا ٿئي، عالمن جو جلسو روڪيندا پيا آهيو، چي تون ته جهاڙي ڌاڙيل آن، هو ته مولوي آن، چي اڄ کان بعد اهو جلسو ملن جو جلسو ناهي، هي نوري جو جلسو آ، متان ڪو جرئت ڪري عالمن جي جلسي کي روڪي ته گهرن مان ڌوڙيا ڪڍي ڇڏيندومانس. نورو ڌاڙيل اعلان ڪري آيو، ڪوئي قادياني لڙي ڪونه آيو. ساري رات نبي پاڪ محمد مصطفيٰ جي عزت جا ترانا هلندا رهيا. نظر ڪجان، ملا محمد امين ٿو فرمائي، مهيني بعد مهيني ٻن کان بعد ۾ مان جو مدرسي جي دفتر ۾ اچان، هيئن جو نهاريان، چهري تي سنت آ، مٿي تي دستار آ، هٿ ۾ تسبيح آ، مان ڪونه سڃاتومانس، اهو ساڳو ڌاڙيل نورو آيو آ. مولانا محمد امين کي چوندو پيو آ، مان کي سڃاڻين ٿو يا نه؟ مولانا چوندو پيو آ، مان ته توهان کي ڪونه پيو سڃاڻان. چي توهان پنهنجو ملن ڪم ڪڍي ويو، هاڻي توهان ڪيئن سڃاڻيندو؟ مان اهو وقت جو نورو ڌاڙيل آن. چي توکي اهو رنگ ڪيئن لڳو آ؟ چي نبي پاڪ محمد مصطفيٰ جي مان عزت جو دفاع ڪيو، ستو پيو آن، رات جو ٽيم آ، نبي پاڪ محمد مصطفيٰ جو ديدار ٿيو آ، امام الانبياء منهنجي وارن تي هٿڙو لائي ڪري پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، نورا ڏوهي ته وڏو آ، اڄ مان محمد مصطفيٰ جي عزت جو تون دفاع ڪيو آ، رب عرشن تي راضي آ، محمد روضي ۾ راضي آ. چئو نه سبحان الله، ڏاڍيان ٿو سبحان الله. نظر ڪجان جو ختم نبوت جو ڪم الله تبارڪ و تعالي ڌاڙيلن کان به ورتو آ. حفاظت جو ذمو ڪنهن جو آ؟ رب ڪريم جو آ. ان نبي سان غلامي ڪجان، ٻئي جهان بڻجي ويندئي. جنهن جي دل جي اندر محمد جي محبت هوندي، قرآن جي تلاوت هوندي، جنهن دل جي اندر محبوب مصطفيٰ ڪريم جي محبت جو ديرو آ، ان جي زندگي ۾ نماز هوندي، جنهن جي دل جي اندر پيغمبر ڪريم جي محبت آ، نيڪي جا ڪم ڪندو، جنهن جي دل جي اندر رب ڪريم جي محبت آ، رسول جي محبت آ، رب ڏنو آ ته حج به ڪندو، زڪوات به ڏيندو، دڳ وٺندو محمد وارو. چئو نه سبحان الله. توهان اسان وٽ نالي جي دعويٰ نظر ڪجان، جناب صديق اڪبر جو پوٽو آ، نظر ته ڪجان، قاسم بن محمد رحمة الله عليه، اهو اهو آ جيڪو فقيه به آ، محدث به آ، عالم به آ، عابد به آ، زاهد به آ، صابر به آ، شاڪر به آ، نظر ته ڪجان، اهو امام الانبياء منهنجي محمد مصطفيٰ جي حديث نقل ڪندو پيو آ، چي پاڪ نبي منهنجي محمد مصطفيٰ جو صحابي آ، اکين مان نظر ڇڏي وئي، صحابه جٿن جا جٿا طبيعت پڇڻ جي لاء ويندا پيا آهن، ان صحابي کي چوندا پيا آهن، هاڻي جيڪڏهن الله تبارڪ و تعاليٰ توکي نظر موٽائي ڏي، تون ڇا گهرندو پيو آن؟ صحابي چوندو پيو آ، جي محمد مصطفيٰ جي ڪري نظر جي ضرورت هئي، جي نبي جي ڪري اکين جي ضرورت هئي، اهو محمد مصطفيٰ دنيا جي جهان مان برقعو مٽايو آ، اکين جي ضرورت ئي ناهي، جيڪڏهن الله هرڻيء جي اکين جيتري نظر ڏي، تڏهن به مان کي ڪائي. ڪائي ضرورت ناهي. جنهن محبوب محمد مصطفيٰ جي ڪري جيئڻ هو، اهو رب ڪريم جو نبي برقعو مٽايو آ، هاڻي مان کي نظر جي ضرورت ئي ناهي. نظر ڪيان پاڪ نبي منهنجي محمد مصطفيٰ جو صحابي فرمائيندو پيو آ، امام الانبياء هڪ حديث قدسي بيان ڪندا، اک انسان کي وڏي محبوب ٿيندي آ، حديث قدسي آ، رب پاڪ فرمائيندو پيو آ، جيڪو مان الله نظر واري بينائي کسي ڇڏيان، نظر کسي ڇڏيان، اکيون کسي ڇڏيان، حديث قدسي آ، رب فرمائيندو پيو آ، اگر ان ڳالهه تي صبر ڪري ته الله مان جنت جي پاڻ پيو گرنٽي ڏيان. چئو نه سبحان الله. نظر ڪجان اڄ کان بعد عهد ڪيو ته انشاء الله نماز جي پابندي ٿيندي، پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيوائبي. مان بعد ۾ چوندو آهيان ڍورن جي به عبادت آ، ٻڪرين جي عبادت آ، پهاڙن جي عبادت آ، چيتن چڙن جي عبادت آ، نانگ جي عبادت آ، پر نماز اها عبادت آ جنهن کي جامع العبادات چيو ويندو آ. دنيا جي جهان ۾ پوري ٿيڻي ئي ناهي. رب کي راضي ڪيو. الله سائين ٻي جاء تي پنهنجي قرآن ۾ فرمائيندو پيو آ، کول سورة آل عمران، فرمائي بسم الله الرحمٰن الرحيم وسارعوا الي مغفرة من ربكم وجنة عرضها السماوات والارض اعدت للمتقين. الله پاڪ ٿو فرمائي جلدي ڪيو. الله ڪاڏي جلدي ڪيون؟ رب ٿو فرمائي مان الله کان معافيء جي طلب ڪيو. ٻئي نمبر تي فرمائي ان جنت جي طلب ڪيو، اها جنت جيڪا آسمان کان وڏي آ، زمين کان وڏي آ. الله تون ڪنهن جي لاء تيار ڪئي آ؟ فرمائي اعدت للمتقين اها جنت مان الله متقين جي لاء پيدا ڪئي آ.